عزو سلامتنا تقبلوا خبركم من خبركن انت خطاتلتي مدب كاب صقاتات بحرنا كميك انيخم نلومي مس منستري هابت بحري زلالي تحستو إنا قربنا لكم زلنا نمكتتلكم قدمنا بخبرنا عدمنا نملو تحستو نافت مدب كسكركم ኤርትራ ሓንቲ ካብተን ቀይ ባሕሪ ተቐኒትወን ዝሓልፋ ሃገራት ኮይና ኣብ ሰሜናዊ ምብራቕ ኣፍሪቃ ትርከብ። ማያት ቀይ ባሕሪ ኤርትራ ኣብ ደቡባዊ ምዕራብ ክፋል ቀይ ባሕሪ ዝርከብ ኮይኑ ካብ 12 ዲግሪ ሰሜን ክሳብ 18 ዲግሪ ሰሜን ማእከል ይዝርጋሕ። ጠቕላላ ንውሓት ገማግም ባሕሪ ኤርትራ 3300 ኪሎሜትር ኮይኑ ካብዚ 1350 ኪሎሜትር መሬታዊ ገማግም ባሕሪ ክኸውን እንከሎ እቲ ዝተረፈ 1950 ኪሎሜትር ድማ ገማግም ባሕሪ ደሴታት እዩ። ደሴታት ኤርትራ ልዕሊ 350 መንግስቲ ኤርትራ ካብ ጽባሕ ናጽነታት ሒዙ ንልምዓትን ምሕደራን ጸጋታት ባሕሪ ንምሕያል ብ1992 ክፍሊ ሃብቲ ባሕሪ ምርምርን ብምቋም ስራሕቱ ከሰላስል ጀሚሩ። ኣብ 1994 ድማ ካብ ክፍሊ ናብ ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ዝብል ስያመ ብምዕባይ ንዕላማታቱ ብምስፋሕ ንመደባት ልምዓታዊ ስትራቴጂ ንኸተግብር ዳግም ከም ዝበራበር ገይሩ። ቀንዲ ልምዓታዊ ስትራቴጂታቱ ንምጥቃስ ድማ ጸጋታት ባሕሪ ኣብ ምዕባለ ሃገራዊ ቁጠባ ዓብይ ተራ ክህልዎ፣ ኣብ ምርግጋጽ ሃገራዊ ውሕስነት መግቢ እጃም ከበርክት፣ እቶትን መነባብሮን ናይ ገፈፍቲ ዓሳን ነበርቲ ገማግም ባሕርን ደሴታትን ክመሓየሽ፣ ውሕስነትን ቀጻልነትን ዘለዎ ኣጠቓቕማ ሃብቲ ባሕሪ ብምርግጋጽ ህይወታውያን ጸጋታት ባሕርን ኣከባብን ከይዓነወን ከይተበከለን ንመጻኢ ወለዶታት ክሰጋገር ዝውልዮም። ቀጺሉ ኣብ 1997 ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ዝብል ስያመ ናብ ሚኒስትሪ ሃብቲ ዓሳ ብምቕያር ዝበዝሐ ኣተኩርኡ ንምዝመዛዝ ስነ ህይወታዊ ጸጋታት ባሕሪ ማለት ንሃብቲ ዓሳ ዝተዋህቦ ነይሩ። ኣብ መጋቢት 2009 ዳግማይ ስሙ ናብ ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ኣብ ዝቐየረሉ ድማ ንኹሉ ምስ ውሕስነት መግቢ ዝተኣሳሰር ልምዓታዊ ንጥፈታት ባሕሪ ከም ዓሳን ጨውን ከምኡውን ምሕደራን ዕቃብን ጸጋታት ባሕርን ሰፈራታቶምን ኣብ ምዕቃብ ኣተኪሩ ይሰርሓሎም። ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ማእከላይ ቤት ጽሕፈቱ ኣብ ከተማ ምጽዋዕ ኮይኑ ኣብ ኣስመራ ላይዘን ቤት ጽሕፈት ከምኡውን ኣብ 6 ዞባታት ሃገርና ጨናፍራት ብምድኳን ነዚ ቅርጺ መሰረት ብምግባር ስራሕቱ ኣብ ምስልሳል ይርከብ። ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ 3 ዓበይቲ ክፍልታት ማለት ክፍሊ ልምዓት ሃብቲ ባሕሪ፣ ክፍሊ ኣገልግሎት ቁጽጽር ሃብቲ ባሕርን ክፍሊ ምርምርን ምምዕባል ዓቕሚ ሰብን ይበሃሉ። 3 ጨናፍራት ማለት ጨንፈር ቤት ጽሕፈት ሚኒስተር፣ ጨንፈር ምምሕዳርን ፋይናንስን፣ ጨንፈር ላቦራቶሪ መርመራ ብቕዓት ዓሳ፣ 6 ጨንፈር ዞባታት፣ 2 ቴክኒካውያን ኣሃዱታት ማለት ኣሃዱ ቴክኒካውን ምህንድሳውን ደገፍ፣ ኣሃዱ ሰነዳን ሓበሬታን ጸጋታት ባሕሪ፣ 3 ባእታዊታትን ዝመሓደራት ትካላት ማለት 2 ትካል መፍረጨውን 1 ትካል ወደብ መራገፊ ዓሳ ምጽዋዕን ዝብል ቅርጺ ብምሓዝ ዕማማቱ ኣብ ምስልሳል ይርከብ። ራእይ ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ጸጋታት ሃብቲ ባሕሪ ንረብሓ ህዝብን ዕቤት ሃገራዊ ቁጠባን ዝብል ዓብይ ራእይ ዘለዎ። ተልእኾ ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ድማ ዘላቒ ልምዓትን ቅርጡ ምሕደራን ዝውነን ዘይዓነወን ዘይተበከለን ጽላት ሃብቲ ባሕሪ ንመጻኢ ወለዶታት ምስግጋር እዩ። ሸቶታት ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ብመሰረት ካብ 2018 ክሳብ 2023 ዝዝርጋሕ ስትራቴጂካዊ ውጥኑ ነዘን ሸቶታት ንምህራም ይሰርሕ። ሸቶ 1 ጸጋታት ባሕሪ ኣብ ምዕባለ ሃገራዊ ቁጠባን ምርግጋጽ ውሕስነት መግብን እጃሙ ከበርክት። ሸቶ 2 ውሑስ ኣጠቓቕማን ዘላቒ ምሕደራ ጸጋታት ባሕርን ኣከባብን ምርግጋጽ። ሸቶ 3 ድማ ምሕደራውን ሞያውን ዓቕሚ ሚኒስትር ምዕባይ። ነዚ ራእይ ተልእኾን ሸቶታትን ንምብጻሕ ዘኽእልዋ ዓበይቲ ንጥፈታት ብምስራዕ ስራሕቱ የሰላስላሎም። ልምዓታዊ ንጥፈታት ሃብቲ ባሕሪ ትሕቲ ቅርጽ ልምዓት
ድሕር ናጽነት መንግስቲ ኤርትራ ባህርያዊ ጸጋታት ባሕርና ኣብ ምርግጋጽ ውሕስነት መግብን ምድምፋዕ ቁጠባ ሃገርን ዘለዎ ዓብይ ተራ ብምግንዛብ ብፍሉይ ንስርሓት ዓሳን ጽላት ባሕርን ዘገድሱ ትሕተ ቅርጺ ክህነጹ ንሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ዝተዋህበ ዓብይ ልምዓታዊ ንጥፈት እዩ። እዚ ንጥፈታት ዘሰላሰሎ ትሕተ ቅርጺ ከም ምህናጽ ማርሳታትን ወደባት መረገፊ ዓሳን ምህናጽ መኽዘን ንብረት ተራድኦታትን ምህናጽ መስርሕን መኽዘንን ትካላት ዓሳ ምትካል ማሽናት መንቀጽ ዓሳ ምህናጽ ማዕከላት መዘርግሕ ዓሳ ማለት ድኳናት ምህናጽ ትካላት መፍረ በረድ ምህናጽ ትካላት ዕረያን ህንጸትን ጀላቡ ምህናጽ ቤት ዕዮታት ጽገና ሞተር ጀላቡን ሰኪዕት መግፈፍ ዓሳን የጠቃልል። كوم زسرتو لمعتاوي نطفتات أبصلات حبت بحري كوم زبل أزراربا نحبرتسب نبرتي جماجم بحرن دسيتاتن أب كبابي ديجاتات زنبرون يتغلل نزوم حبرتسب من نبابرؤم من محياشن من معبالن دما كابك أندي عمامات منستريو نزن معوات دما أهادو لقحن ترادؤون بمقام أب كندي بتناسل ويبولك أسبات أم محبرات بمترناف زدلي أقلقلوت أم هابي ركاب نزا أقباب سرعات نمحاز دما بمنقد زا أهادو لقحن ترادؤون أب زوباتات زركبا محاوراتنا بيلو أب مقسقواس مترناف منك أحن مودا بنقففت عسا كمعون نستودبو قففت عسا نابترادؤو بمقام نسرحهم حقا زخونة سلطناتات كم مسرحن متسقانن ناوتي مقفف عسا ميلاتات أقفف عسا عطا حزانة عقبان عسا أسرارحا مقب عسا سقنا موتر جلابو محدرا جنزبن نبرتن كالئن بموداب نقففت عسا كم زسلطنو يقبر بتوساخي دحر مودابن مقامن محبرات قففت عسا كم جلابو سكعتن موتراتاتن زأمسلو زدليو مسرطاوي ناوتي مقفف مغرب تكنيكاون محدر عون موياوي سلطنا مهابن متببعن كابتوم آتو كروز وهابوم لمعتاوي نتفتات يوم بز مسرد دما قففت عسا بملكع ترادؤتات أبلعلي مودابوم بعينتن بترقن زبن بملكع لقاح كمز وهابوم يكبر لمعات اندسترياوي مقفاف عسا صلات سرحات عسا إرترا أب 3 نقصان صلاتات مالت لمداوي مقفاف عسا حوسي اندسترياوي مقفاف عسان اندسترياوي مقفاف عسان يتغلل لمداوي انقففت عسا زبهالو كلت عينات جلابو زتقامو خوينوم إذن جلابو بعنجيتي ويدما بفايبرز تسرحا كوينن بتي هورين سامبقون زبل ملالي السمن بزيادة يفلت حوسي اندستراوي سرحات مقفاف عسا كاب لمداوين جلابو معبل زبلا كاب 11 سب 18 مترو زقومتن جلابو زتقام عينات مسرح مقفاف عسا يوم اندستراوي مقفاف عسا دما بعبيتن تكنولوجيكاوي مسارحي زعطقان مراخب زكاير مسرحيو أب هاجرنا كسع حجيز بزح نتفت اندستراوي مسرح مقفاف عسا بناي دق مراخب يكايد منستر هابت بحري نقحتنا وتنقففت عسا نمحيات نلمدوين قففت عسا ناب حوسي اندستريوين نحوسي اندستريوين قففت عسا دما ناب درجة اندستريوين مسرح مقفاف عسا نمستققر كاب كاندي عماماتو غيرو كاب زتعتلو زلو سرحات يوم لمعات حرش عسام حرشة بحريك عند استراتيجي لمعتاوي قطبان تكاي كوزون تحسو بحرم بمخانو أقدس النتو بدرجة علم أزيو عزيزو يركب حرشة عسا أب بحرن طعمين زكايد كافل ما 9 تحيزو سميعو سورة تباهلو كتصوع دحرم جمارو أبوزحت هاجرات علم بفلاي دما أما بعبال زركب هاجرات كم أكل استراتيجي هاجراوي لمعات كوينو أب قطبان وحسنت مقبن عبا أبركتوز قبر زلو منجي إتوت عساز خانه سرحاتيوم سلازي حرشة ماي أب قطبان وحسنت مقبن زلو أقداسنت كمون نزيقاتاتنا زفترو سفحنا يسرح الدل أب قمت بمقتاو
وفري بمكياد قبل معاد صلات هابت بحري عبي أبركتو كجبر له علتو قلو سلازلوه كسرح له زقبع مدايوم منستري كابزي تمكروتات بممهار حرشا ماي بحري كما مرات سرحات مقفاف عسان مقبارو مزنعتات بمكياد عغمسات بمسلطان زاد اللي تحت قرصي بموداد كومز سرتو نتفتات حرشا ماي بحري كتأتاتو كاب عبيتي مدباتيوم بتوسخي بزيغاتات يخون بناي دقة وفري لمعات حرشا بحري أمسسان كانت أفيوم أزي لمعات نحرشا عسا بحرن نايتعو ماي عسان نخط أكبر زدت وهبه نتفتيوم خبركم من خبر كنن تخاتلتي مدباتنا كمسي كتكاتلو صنحكم نايلومي مدبنا مس منستر هابت بحري زلالي تحستو ينيرنا قدما يكفال تحستونا ابزي كنزازيمنا كلاين نيمود اتان كفال كاملوم تخاتلو سلام كتتالكم نمسكن اريام غويتو امي دحن قنيو ريح بحر من مدير بحرنا تاريخ نشبو على